ناظرين عمرڪوٽ هندو برادري ٻئي ڏينهن به پنهنجي خوشين جو تهوار ديپاولي وڏي جوش ۽ جذبي سان ملهايو. عمرڪوٽ جي پراڻي قديمي مندر شو مهاديو جتي 5000 کان مٿي ڏيئا جڳايا ويا. پاڪستان جي قومي تراني سان پروگرام جو آغاز ڪيو ويو ۽ پوڄا ڪري ملڪ جي سلامتي ۽ خوشحالي لاء پرارٿنا ڪري شاندار آتشبازي ڪئي وئي. جنهن ۾ پي ٽي آء سابقه ايم اين اي لال مالهي پڻ موجود هيو وڌيڪ تفصيل لاء عمرڪوٽ کان سورج ڪمار مالهي جي هن رپورٽ ۾. جي بلڪل عمرڪوٽ ۾ هندو برادري ٻئي ڏينهن به پنهنجو خوشين جو تهوار ديپاولي وڏي جوش ۽ جذبي سان ملهايو عمرڪوٽ جي پراڻي قديمي مندر شو مهاديو تي جتي 5000 کان مٿي ڏيئا جڳايا ويا پاڪستان جي قومي تراني سان پروگرام جو آغاز ڪيو پوڄا ڪري ملڪ جي سلامتي ۽ خوشحالي لاء پرارٿنا ڪري شاندار آتشبازي ڪئي وئي جنهن ۾ پي ٽي اي سابقه ايم اين اي لال مالهي ۽ ٻيا نوجوان موجود هئا اچو ته وڌيڪ ڳالهه ٻولهه ڪريون ٿا ته هنن جو ڇا چوڻ آهي جي. پاڪستان زنده باد پاڪستان زنده باد پاڪستان پائنده باد هر هر مهاديو۔ दिवाली आज उमरकोट में भरपूर अंदाज से मनाई जा रही है। हम इस वक्त खड़े हैं शिव के मंदिर पर। यहाँ पर पाकिस्तान की फलाह व बहबूद के लिए, तरक्की के लिए दुआएं मांगी गई हैं। ये वाहिद ज़िला है उमरकोट पाकिस्तान का जहाँ पे अक़लियत जो है वो अक्सरियत में रहती है। तो यहाँ पे हम भरपूर तरीके से अपने दिन मनाते हैं। आज भी भरपूर तरीके से दिवाली का दिन मनाया जा रहा है और पाकिस्तान की बेहतरी के लिए दुआएं मांगी जा रही हैं। ديوالي جون لک لک واڌايون اوهان سڀني کي ۽ خوشي جو ڏينهن آهي، خوشي جو تهوار آهي ۽ شري رامچندر جي 14 سال بنواس ڪٽي آيا پر هي اسان جي ڏياري مسلسل پنج ڏينهن هلندي آهي. پهرين ڏينهن ڌن تيرس، ٻئي ڏينهن روپ چوڏس، ٽئين ڏينهن ديوالي، چوٿين ڏينهن گورڌن پوڄا يعني ڪي راجا ٻلي جي به پوڄا ٿيندي آهي گڏو گڏ. اهڙي نموني سان پنج ڏينهن هلندي آهي ۽ ڇهون اگر ڇهون ڏينهن به ٿيندا آهن ڇاجي ڪري ته ٻئي ڏينهن وري راجا ٻلي جڏهن پاتال لوڪ ويو هو ان ٽيم ۾ لڇمي ان کي ڀاء ٺاهيو رکڙي ٻڌي هئي رڪشا بنڌن ۽ ان ٽيم کان ڏينهن يڪا هي ديوالي جا خوشي جا ڏينهن ملهايا وڃن ٿا. کي ورتايون. ڏياري جيڪو آهي صرف هڪڙو خوشين جو ڏينهن آهي. هي جيڪو آهي هار جيڪو آهي هن جي جيت ٿئي ٿي، برائي جي جيڪو آهي هار ٿئي ٿي ۽ سچائي جي جيڪو جيت ٿئي ٿي. هي خوشي جيڪو اسين ڏيئا ٻاري لڇمي جي پوڄا ڪري شروع ڪندا آهيون. هي پنج ڏينهن جو تهوار هوندو آهي جنهن ۾ پهرين ڏينهن ڌن تيرس هوندي آهي، ٻئي ڏينهن روپ چوڏس، ٽئين ڏينهن ڏياري، چوٿين ڏينهن گوورڌن پوڄا ۽ پنجين ڏينهن جيڪو آهي ڀائي دوج هوندو آهي جنهن ۾ ڀائي کي جيڪو آهي ڀينرون هونديون آهن اهو ڀائي جي رڪشا لاء جيڪو ورت رکنديون آهن ۽ اهو پوء ڀاء جي گهر اچي اهو ورت کولنديون آهن ته هن سان جيڪو آهي ڀائي کي جيڪو ڪشٽ هوندي آهي اهو دور ٿيندو آهي. ڌنيواد. यहाँ पे पूरे पाकिस्तान की तरह पूरी दुनिया की तरह यहाँ पे दिवाली मनाई गई है और यहाँ पे दिवाली के लिए खास खसूसी पाकिस्तान का तराना चलाया गया और पाकिस्तान के लिए दुआ की गई। यहाँ पे 5000 से ज़्यादा दीपक जलाए गए हैं और बहुत खुशी से आप खुद देख रहे हो हमारे मुस्लिम भाई भी जो भी है अमरकोट के तकरीबन मुस्लिम भाई जिन्होंने यहाँ पे आके उन्होंने शिरकत भी की है और हमारे साथ खुशियाँ बांटी है। ये एक अमरकोट है जहाँ पे हिंदू चाहे मुस्लिम बहुत खुशी से अपना त्यौहार चाहे ईद हो दिवाली हो सेलिब्रेट करते हैं और बहुत ही इंजॉय करते हैं। को उमरकोट की जानिब से आप सबको हैप्पी दिवाली। और जैसे कि आप सबको पता है कि यहाँ हम हर साल की तरह इस साल भी महादेव मंदिर उमरकोट में आए जहाँ 5000 दिए जला के दिवाली मनाई जा रही है। और जो दिवाली है वो जो श्री राम के वनवास जो है 14 साल वनवास कटने के बाद जो वापस अयोध्या आने की खुशी में जो हम दिवाली सेलिब्रेट करते आ रहे हैं। और कई साल से जैसे दिवाली सेलिब्रेट कर रहे हैं वैसे भी इसी साल जो है महादेव मंदिर उमरकोट में भी दिवाली जोश और खरोश से मनाए जा रहे हैं। जब दिवाली मिलकर दीप जलाएंगे चुनरी की कर देगी छैया, चुनरी की कर देगी छैया, आएगी बन के। का, साथ भोलेनाथ का, सर पे मेरे हाथ बोले तेरे आशीर्वाद का। शिव शंभू शिव शंकर, तेरा नशा है चढ़ा बस हम पर, लेके नाम बोले का हूँ निहाल, मन में न है कोई ख्याल, भोले में मैं मगन हूँ वो जानता है सबका हाल। मस्तों के टोले में हुए सारे भोले में, भूल गए हैं दुनिया जब से मन लगा है भोले में।